daawada marka garxashiska deeply siyaasadda yara hoose ee aan goyaasha iyada iyo deegaanka iyaga iyo aanu ku wacdi gelin oo noo akhriyaa waa intaas weeyaan ila bil xaqiiqa xalli bay ku wada fadhina maasha allah raahna raadinina suldaano waxba aanna baafinin waxba aanna baafinin way yada jisaka allah khair way allah yaga tagaa allah yaga guurti way waxaan idiin sheegaya marka idegeyste waxaan idiin sheegaya in masiibadan habar jeclo wado ayaan caddaynaya anigu maanta habar walba inuu wax dhakada ka saaraa waxaan idiin saarayaa nin ugaas ah ugaas baan idiin saarayaysu ugaas baan u saarayaa nin ugaasaan saarayaa oo habar walo sacad muusa wuxuu canaanaya inadu inanta yareen waa nigi shalay idiin saaray balinka ugaaskaana ila dhegaysta yaa u shakiyey ee suuriyada geeyey nimankii yaa u shakiyey ee suuriyada geeyey magacaabay ciidanka habar jeclaan u geenay suuriyada boqor cismaanu waa ka mid habar jeclada raashinka loo geeyey ciidankii qaranka la shuba qaad waa in leeyey waxaanu ka gadbad sonkona geenaya wuxu leey ciidanka habar jeclaan u geenaya meena dalkii nusqaan ku hay meena sharaftariya karaamada rayn may ciidankii qaranka jamhuuriyadda soomaaliya ee lagu soo talacay ma waxaad leedahay madaxweyne musabiici taladaha ku wareejiyo madaxweyne ku-xigeenkiisa seelicya hadduu isagu ku fashil mar taladii dalka inuu seelici ku dhaami karaa suuragala inuu ku wareejiyo marka la leeyahay jabhadaha la samaynaya dowladnimada meesha ka baxsan hadalka wareegiisu ma wanaagsana maxaad uga jeedaa jabhadaha marka la samaynaya dee jabhadaha markana leeyahay jabhadaha meesha ka dilaacay laleeyay waxaanu taabkoolanaynaa jabada reeblay waxaanu taabkoolana jabada ee magaca loo bixinayo de magacaan laga dhahay kulmiye waxa lagu wareejiyay dal iyo dad mida yanaha halka lalahaad dalkii iyo dadkii midkaha inaad ku wareejisaan kuwa idiga dambeeya talada dalka wala wareegi doona asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu kulanti wacana wanaagsan daawadayaal meel kasta aad joogtaan halkani waa horyaal t v anuna waxaan ahay maxamed ducaale oo barbarkayga waxaa ku sugan ugaas koosaar oo ka mid ah baxda dhaqanka ee reer somalilan ugaas soo dhowow horyaal t v kusoo dhowow dhawaqyo ayaa kasoo baxayay dhanka iyo gobollada bariga somalilan si gaara haddii aynu dul istaagno hadalkii kasoo yeeray boqor cismaan maxamuud buur madow oo sheegay inaan deegaankiisu dagaal qaadin dadka deegaankiisuna waxay ku dhawaaqeen dagaal sidoo kale waxau ka hadlay taakuleyn raashin u badan oo deegaankada adigu kasoo jeedad ugaaska utahay halkaasi gaadhsiiyeen arrimahaasi sidee kula muuqda su-aasha aad weydiisay ee ahayd raashinkii taakuleynta ay la geeyey ereedkan kasoo jeeda ay geeyeen ha geeyaan laakiin dee jawaabta cismaan ee boqor cismaan guurmado iyaga u taalla jawaabteeda ka jawaabaan nimankii hau shakiyey nacam ee suuriyada geeyey ee ku magacaabay ciidanka habar jeclaan u geenay suuriyada boqor cismaanu waa ka mid habar jeclada raashinka loo geeyey nacam sifaanka utaqaada marka waxa uu ku diiday amba turkiya ku qabsadaan amba kuwii raashin geeyey ee u geeyey ha ka jawaabaane horta jooska iyagaa iskale kuwii wax geeyey ayaaleh amba kuwii loo geeyey iyada taasan kaga baxaya waxaad kaloo da weydiisay baab in dagaalka la galaa horta nin uu dagaalka gelistiisu anuu dul waxaan ogaa ciidanka difaaca qaranka jamhuuriyadda soomaaliya low jeero horena ninka ka hadlay baan ahay ciidanka difaaciisa anigu shaksi baan ahay oo ugaas cabdirasaaq kuusaar haddan ahay anigu ma jiray jabadaha oka intaasay nagaga filan marka waxaan u socdaa un habar war halkaasi ka taagantay war qaran baynu ahayne waa maxay dhibaatadabsi yaa wada oo aad arkayseen oo indhihiinu shaahidiin habar jeclade habar jeclo maamulka iyadaa baabi'inaysa oo dee waad arkaa kii guurtida fadhiyey waa habar jeclo kii commissionka fadhiyey waa habar jeclo kii arrimaha gudaha waa habar jeclo cuqaashi dagaalka wada waa habar jeclo markaa isaga ayaa baabiinaya waa su-aal habar war saasay daba isu kirin karays dhibaatada muxuu yidhi
كركري كور كي حار كراها اوري امد لو قبسن لابا يدو قشط دول بانتنا شيشي او تقانا كو هويدو دي ابي هود لاي انا ود عبي انتي قوة داقيا اي مياني بابا انتي مر والبا من عاي بي قبطان حاجات دو سعيتي ما قرن ايو ما قرن ايابتي وما يمكاد ابتكون نغضا يا ما يمكا ايان ابتكون نغضا يبو كولي مركا واحد نوغنهي لباتادا كسو عطاو وغوي انا قول لتي سومان لان ما امسرين وغوي القاد اوباح نمو البيل هاي ميالكا قابورا لباتادا كسو عطا انا بشع الوضو وما نجير حدينا يعني يهي نام بان ايه بروبقان دي كده كوريك فرون دا يهي قاتشوه صدح وكوي سراك نكري دي ايه مكسام حي سوك صورو طي واسي سوك صورو وقرا ريسا ما قرا ريسا بلان كوي تالا ورد كنب ماركا يان داتك بين لو شيك داتك يان بين لو شيك هلو السلام عليكم ورحمة الله عليكم السلام ورحمة عقدت صوت لسا صدام رايك انا كنت صوت لي جاي واقف صلاة وهي سيدي وحو دحين ما هذا يصور والله صدام قلت لي صوت صوت سيرا لي وقت وانا كنت صوت شر بعدين كوده حقا بل سي واحد ضدك او قيح حقا بغداد كاين ما هذا دقاء باورد كبلا ما هو موصد ونكي موصد بيصي يمسق انا قلت لي عقاب وانا نصور ري عبرتش على انت وحيو عركتي ورنا الداية ذا عبسي بيو عركتي هنقل وحانو عركنا خير ميدا عمان او اندلا او اقلا او تشيدو يكا تشيدو عنا الحين وحي اصغلان عيتا متقانا دا قف متقانا او مجدلية او سي مجدلية او مغبا كتب اقلا نواجه عبرتش على dagaalka wax ay keenay oo taan soo socdeen ee dibadda garxajis ay ma taqaan meelaha uga baroranayaan oo mid aan oran lahayn asuu dhawale ma qasoma ma ka garxajis noo xan oranayna deegaan kina nabad baan u dhinayna dagaal deegaan kina yimaadana anagu diyaar uma nahay dad ka loo socdo inuu ka hargeysa jooga ay u socdaan inay culad geliyaan waaidinka deeya wada dhibaatada abti waxba qarqarin dhibaatada habar jecel ah wada salaadintoodi baad aragtay abti abti waxaan habar jecel waato waxa ku qosanay kowde habar jecel waxaan ku tilmaamayaa sudan way maqashaa soo maqashaa ha ما عرفت انا ما كلاش واحد ابو انسرنا انا مو فضوينه واحد ربطه
واي حال كلا مره أبيه حال قلب بنارته أنا وسأله ووصوا ما ترى وقوسه هل كان قلب بنار إن النمك استاق وجودهم بكل هذا يأتي وضع أبتي وضع بقولك أسبوع يا أبيه هذه كان هذه ما نحن صار تري ما عاد بهلا هاي وحاد ترى هذا وح كستبدرنا يا هذا سكة استسمينا يا هذا نبض يعراض قال أبا أبلا بلا إن جينات الله إن كان البحر تاني سو مال الله يوحى له وأغني يوحى قصة نقاية معها وارم وارم أسيو من ده قل هذا أرت هذا كأذ يقول لأن ما كنت هذا كمي أذ مي تهمين بعض ما يفهمين ويوري بي فهمين أسيو أذ يقول لأن أرت ما أنت الله كصوب إذا أسيو كنين كهات أودك أوقات وين وين يلا ضابط وضع لماذا هبرتش على واحد وقال هلا عيان ولين ناي أنا حيت بورس على صوتي أنا بريس على صوتي يو أنا ما أتوقع نصوره وأنا ما كان جرح جسي هبل يوريس لماذا كأجر حيت جسي هبل يوريس أبتي واحد ربعنا وقطع قهال كان إن النبض هينا حتى أنا هركن هاي نبض النو هينا حتى أنا ضارو النهاية نبض النو هينا واحد أنا أرجعنا نين كلاس هذا إلا ربعين من توبية يين من متقنا سناك إلى عرض للجليو إنه يسجل يحي. صلي وحين نقول عيلة سعرنا تقول عيل كحكس في كسر ذي. ما كيبوت صارنا ين أفوري وكيلها ورهتيو متقعنا دجال كهنوع الله ينا. إن يسري وين قف متقعنا السودان كان أورنجي وقف كان مخاط وحال مخاط له وراك عسيه. السودان كان هوسه نجفه عشيء. جرحتي السلاي بكي بورتا سامعين روفوري وثل تاغرا ورهاتي ودين عدغالك اي ستاتينين هاقبو تشينين سيو حلوس عدن ايدن كاهاي ما انتو حلوس عدن ايدن كاهاي جرحسو وحاد ما انتو سوقو اي مسامع انو نوقو عانا نبضو ايدن كوباقينا انت ايدن كو عانك صوصار ربان ايدن هاينا ايدن كوباقينا نمان كان أدوالا لها تهينا إسكوساء قد تهينا وشعره وعلانا متقعنا وشيدية كشيدة وعلانا إندهلا حضاب قوانا سان حارقو نقونا سان والله يالو نقو أنو حارق يقع نقو وضنه اسك قوانه حابي أي إذي قد سومي وايين أنك اسك قوانه كون اسك سوداي وأنك اسك كفتلان اسك سوداي قرحيتي انتا سان أنو ورم لها سودان أمريكا توعدي يا سوما وعدي نمكى قال حتى فيه شلي أو فوري نركو بورتا سانا سومورا هين ورهار فيه تقال كدنا حينا كوضا دي مطقع انها نقود ديني لسومورا ها انا وحان مخاطر هين ويراجع سيئ ويراجع سيئ نبت شلي الله سعانا غي إلو دو قيني قحس بقوتاس وقحس بكسعد وارن وحا الله سعانا هرتو ودوا قال حتيس استغنى هدوم مودة إن ماشي اللي يسكت لي الصومالي حد كي الصومالي أي تاي يسوي بيه المركز ولا تلقي الدورة وهم نما كان جرح جيس وحان أوران لها ها ورنما كان هذا ولا لها تهينة وعلنا عبتش علو ها خطأ وكا أنت هدد نحرم أبو حمك من حصان هدد يبي قبصون يعني قبص وجد رينجيري وهم هدد يبي قبصون ويانا أنا قاعد كقبل إني سويت هاي قوم وعلنا أنا هو عارف إني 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 أربعوني يهيني صح لكن إذا كنا نبض بعض ما ينال يسقون نورانا هذا كذا هبش على سوار إنسان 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 ريا إلى أي شيء يوم تيسن لغة وما تنو على تك على الرأ وعي وعي أنا ترى ما حكيت عن دولتا أطيو وهو بالله يجي يعي أتيوب بدو أكو شيء أنا وهذا إنه ما تبوس كهربت على عناين وهربت على أنت إنك حيس عنو طحين رهيب ها والله بلا وقت سوون وتجيله وقت وقت سوون وتجيله هربت على كده بس ورني مك ديجان ديجان كمان أنا قايم نجح هي الولد ديجان كي كافسي صعبة والله أتي والله وطوا خوي والله وطوا وضو اخويا وانا نبي تاغنا ورنا مد سيديت بلوت انا نل دوبيري ورنا مد تاغنا يجي ما تاغنا تيجي ما كنت كو اكو بوري نوك متلوك عمر ربان تيوا تن لي يا بنا هيانو انو تان سويدينيا اي غمر عبد الله عصيب وريرك حقي لو ودا ما كان لهي
ما إيه وما هيستان إني دقيني هين ببري شو ما أقول دم وانيك ما فيش شيء أبتدي إذا كان يك الحج سبري أمبا ماشين أنت دقنت هين وهايستان درس لدي نما كرينا إذا لا درسيه لو إذا لا دقيني هين ب وما هيستان مسحلون يا واسل واسل ده سعيد كهولون كشوفه إيه أيها كان نلي نلي أحمد سكان إيه هذانا علاده هو جنيه واي هرجيسة كلام يا مخبرات وام وغطا هبرش على ما مغطو طيب يا أبتيو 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 إن هبرش على حلال المويا لأن ما كان هبرش على دايما كان عايز حرام تعب ميشة مأمورة سي هبرش على نين الناس كنت على وريا من حد يغطا بنينا ور من حد يغطا ور أنا جاي أسأل إيدك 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 أنا جاي أكل عبي سموبي جرا أدرسان جرا تفابوه لما عنده وتنتو جابي وكده حير ما تقعنا حديد وكده واحد كده ما تيجي ما تقعنا وحدين يا لا عربيدين يا لا أنا قاعد نسير إن بصوشك إن الله هو إن إله رجعون سأل الله رسول الله لما كانوا لما كانوا كتير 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 منا ملح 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 لما كانوا أوصل الله أوت لما كانوا عمر يا فيريون يا ما تقعنا لما كانوا الله يقعنا علي برة يا عمر يا علي برة أرد نمك نمك ما تقع أنا أصل لوس صح ولا إم سكير ما نتوشى إم سكير ما نوشى إم سكير ما يو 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 أنا جاي نقص صوري إن هي قال لي أجا وقص صوري. هو أنكرت. أي ده دبا كان البانتو قال بيجان كان كم بلان كسر. صح. مدي. صح. أنا جمهور فعلنا اللي ولا كاب بيجان ده يلا سيم رو إني عاد كتير كنتي إنك له. بلا أجا. في أت. نيمان كاس. بيجان كان رد كان بارنا ونبا دو كان بارنا هاي أنا ودولادو مصورني. صح. ويجي ويلويم. صح. حالة يريتوكيا علاتنا هورونسا هذا عن حدود يتوبيا إيمانية واي سوار والانا وحي دهين حدا واتروي سريع توكو شيرين واي واي سوار والانا وحي دهين يوان دارو ذاتهين حتى نيوان كتعيبا متقانا دارو باهي صح بدورو تبدلع كاكس والا واي اي دهين نيوان دارو ذاتهين تقال كنا يدي كتعيب بات كتير وحاسكو تقالا بيسا نيو بوليس كلا سعانا دولو دي دماغ اي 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 واي إلى الوقت أي إنك لما أجي حق وقول الدولة وقت لما وفتي أو استوى سعيد عشرة قرنا إنما كنا بضيعات إيه نبد دورنا ديهم إنما نايد الدولة ديهم صح الويلي إذا نيو بوليس وكذا قال بلا سعر المشي رقص صدقه وعي إيه ده أنا إذنك قاعد إذنك أن إيه عديت إذا ما ليت كهرباء وأنا أقول أنتي صح هل كان حدود هل مفروع عايز كذا قري عاكس بسبب إنك الواقع ها شيكو صلاة. وي. هواش على محمد أبو كور مركان شركة تشيكو والله بصندق. ها. يوم دوران دارو بس هو كي يتري. وي. أدن نبدو على ياكري لاي. وي. قبل هذا إيه؟ أنا قلنا. أنت شيلش هو نكسر شيلش هو كرة. وي نفتو ده بتبادل السامب. ها شيلش أنا وقف ضيننا. ها. في كلام ماله حق النقاش أنا لا سعره بتشيل كله فضينا ده. واقعت. هل كان كان يتوبي أنا حق إن شفتي كان مو فضينا ده. وين؟ في كلام ماله. في كلام ماله حبتش على وعد ما تقعنا مير كي صور دقي وعرب عريه وما تقعنا إن دم ماله ودقم ماله وحي مقرية ماله وما تقع وانا ما كان نبض وهو باقي له إن لا ما تقعنا عرادة بالبحر توقعته ورنا ما تبغى ربنا. أبدي عرادة هي نبض يبيك لكريم وعي. ويقولي ده وحي لي يبين أو أي لي يبين دول بنتو الدولة ده والنبات كوبا يولي ده درس هناك دي بقى تشوغة ما كان ليس مقمات سيئة وحي لي يبين أو أي علاد دي يا النبات دي بامركا سكيه خلصان تي وارمال عدو بانت نبات موران وعلاد بي بوشي دي يا واغتدارة كوانا عمي كبتا قانا هوكن شوغي محمد عبقر ها أنت شارع تلفك الله للي سيدي قبل كسرع مقوحة كده أي متقعنا دسكي دقرعينا وضا كوبا سكوبا كده ما هي متقعنا آه
waxaanu ku nidhi war nabad baan deegaankan rabnaa ka rabnaa sax colaad mataqaanaa reer hawd dhulbaxanta iyo reer hawd abajecla oo mataqaanaa soddonkaa sane mataqaanaa deegaanadaasu nabadda ahaayeen xitaa mataqaanaa laasixaan shan iyo tobankii janeer dambe la joogo inagu isdilin marka adkaan karnay aynu waa miyirka ku socdeen maxamed abakarow oo u sheegnay aan u caddeyn sax maxamed abakarow miyirka ku socda xaaladayni cuuda lalama kala maarmaan walle waa run galgal iyo qorolugudna ma kala maarmaan nacam meel aynu ku kala maarnaa ma jirtay deega isku deegaan ba inuu nahay isku beer iyo maxastaas aynu way ku gowracannahay haye nabadiina ku joogo laakiin waxaad muuqata waxaa muuqata dad hargeysa niman ugala yimaadeen dadka qeyb waa nala qaatay laakiin qeybkii dabka waday baa ka awood batay sida muuqata weeyaan waa run habar jeclo iyaga warkoodu waa xadyaabta waxaa lagu cadday habar jeclo iyaga la hadlimayna iyaga waxay raadinayaan iyagu way balanbalayan wayna ba'ayaan annaga waa nasiib biinaya xoogaa bay naga sii goosanayaan way garta marka iminka waxay noqotay in badan baanu qeylina war garaafadoodaan iska ilaaliyo de qofkan isqarxilaya aan nagu soo socday miinada wataanu aragna laakiin de iminka waxaanu taagana intaanu yaabnay obal xoogaaba nagala haro bal soco sii socortaadsax sax marka abarti aan wadada waa u banaynaynaa sax nimankan abtiyow garxadsis ee isfaaq ee kale iyagii hadday iyagii u qabsoomayaan inaa qofku waa inuu xarig leeyahay garxebsku markay buurta fuulanaysaaqso xarig habar jecel uma noqon warbal garxebsku nimankan habar jecelwnusugaynagarxebs baynu ka war sugaynaa waa taas waxaan ugu sii baaqaynaa hadday isaaq ku tashanayaan sidaba banaanba reerka isaaqadho hadday ku tashanayaan ninkayna dagaalku gaara ama ninka carabaha ahaado ninka habara walaato hadduu ku tashanaya dagaalku inuu halkan keliya oolayo habeen ma jiro wallah waa run dagaalka haddii dagaalka magaalo garxajisa annagoo aanu ciidan ka aragno gurmad ka aragno min etoobiya min meel kasta waa ka qarxiya sax laakiin reerkan carbuunana isqarxilaya iyaga warkooda waa aragnaa waanu aragnaa ninkaa sii socda sii dhimanaya waa sii aasaynaa waagarta kan aanu samayn karna bal waagartaiyo war noolow war haddaan wax noqonaaday wax kaa dhigaynaa war neemeen geli war dhulkaygaanu ku egnaa war haddaanu maamul ka dhaqimayn dhulkaygaanu ka dhiganaynaa war dhulkii nooga socna war soomaalilaatiina idinku ahaada war wixiina idinku ahaada war annagu waxaan baanu samaysan war nadaa waa karig lacag waa ninkaa waalane carbuuran sax marka iminka adiga berigii hore waxaa naloola jiray dhulbaxantaa waalane wax kasii waalana hadda wallaahi billaahi tallaahi isaaq oo dhan haddii laysu geeyo jilab yaroo dhulbaxantaaba ka miyaqaba atiyo ma miyaqaba nin waalnaa baa beri buu hoodle aad u waala ha markaa ninkii baa degay way markaasaa waxaa inta la yaabay oo la yaabay oo la yaabay baa liyi wayaa ina ma diyaaro he miyaad miyaad miyirsatay anu ma miirsane dadkiibaa idhaafay marka dhulbaanta haddii la oran jiro waa waalan yahay waa laba midood ama waanu miirsane ama dadkiibaana dhaafay may dadkiibaa idin dhaafay waanala dhaafayiyadoo lama oran karo iyado dhaafitaanlamaoaaorag iyo dumar waa marya xooris wey mayag waaqa aad baad afti umaadsantay aad yaa maasha allah maasha allah marka waad aragtaan de walle iyo bille iyo talle walle waa kan before iyo aftare iyadoo qorigii booshkiinagaana iyadoo ay uur leedahayba nimankuna ogayaasheen iyo xusaaxa le iyaga uur labay noqdeen de isagoo caytamaya iyo isagoo maxbuu soo lahay war xitay haddii aad dagaalamaysaan afxumayaan idinka tigi
ما بفور يا افتر ام بينو كجرينا برجلو بفور يا افتر ام بربان ساكو هيا يا شلي ايو كعيتمي ماشا ها هلا عبتي عبتي محد محد هو رايسا السلام عليكم عليكم السلام هاي يسو قابي يو ورعتك يا قاتشي هايسي وخوش يا قابي يا إركان إركان إنتين هاي وري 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 شو مدرس كينا خوش يلا مانده يشوه غيغا وركا والله سعطا أولو ما عنده روح أقول عليه وري وري شو مدرس كينا خوش يلا مانده يشوه غيغا وركا والله سعطا مدك ورنا لا درس ورنا لا سكوان ورنا لا سورة ورنا ور ولا لا ودا ور ولا ودا من لا كر وين كارتي أبرج على بقار سنة بردان تسلمي تقول ميجينا ما عند مريض قرن إذا ستي عنا قرن شا مركا تقول ميجمرك على حق مركا لا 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 فروك الدلع مركا في كل جاود فروك الدلع شركا حق ما خد الدلع هاي وما قصوا أنا يا أما حتى باش الله كي أنا أما الله كي أنا معايا أي تاي أما الله يقارب اللي إحنا حنجر المرافقة هاي شدنا كسكت بشري مرة ما له رجلي هذا رأيي مرة ما له هذا رأيك يعني ما أنت حق دراي حق بدري هاي إذا أبى يقول ريا جوا أنا بقول بعد ورق ما هاي حالا برتيا بنو الصوم قيهم حاسور ريا حاسور ريا مدبت على جاي مدبت على جاي ربك ده لاي مدلال بالوقت مركا هذا كانوا حنا يا نبى ديد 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 نبى ده ديد ها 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 ها
أبرا ما شو تركوا كم شو رزان واحد وصل رزان ملا أبرا ما أبتي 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 هبر مايا مايا إيكال إيكال أبتي هبر أول شقق كمال يا سكتوبة هبر أول شقق كمال جوده هنا إيه هبر شعلة بابير سيء ما ملخي إذا كان هبر شعلة دي مسقطة عيد كلو سقطة متشو ما هبر أول صارنا وأم بي أنا هبر أول كعيسو إيه دقيسو إيه دقيسو يا قبتي هبر شعلة هبر شعلة ويدين برد هبر أول فراك على بحر أنا كل ما بدي شيء هاي كلام هاي لكن هبر أول هبر أول أفكي إنك هاي سا أبي أهم في السعر ترى سعر وزالي سا أول بيجا هاي ستدي سعودي كان إمياني سكوك في سوورين على كده كأين ولا أي أي سوكلا سوكلا تكلا ما هبر أول ب هاي تبوش ما يودي ما هو هاي هو كان تاي إذا مية هو كان وإن ما هبر أول هاي لديمي هذا رفقه ما ده لغة تقرب سمرة هذا واركز في فيسبوك هذا ما هي سمرة أنت أنا نكمل متحوينك وحين كان وضعها نكمل مقصك آه نكمل ساو وضعها ما قرنا سير سيرشين دوفل إيه سيرشين دوفل إني لا يرادو ما قرنا يا والله آه مركب تيجي وحنو صار صار يترى دي صدر تيجي زوجي كعسان أركي وكده كواي قاري كي اور سار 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 دے گاری کدی گوے کازو گاری کدی گوے لا اور تے لا ہن دا اے او چے وقت کی تول مولا وای اپ کی ورتا دے کل دے تے لو کسو یا دے تے کسو گل دوے نیا وای ادو وای لا ا وار کسو اسے کری لا کی لو مغلوا لا مغلوا وای انا لا مغلوا نعم ای اپ کی ای وای والله بالله وا تنسو ان للہ وإن إليه راجعون سوق إن بصاص على سكر دوايا هدي إنت تاني فوجان أول إسلام صاح للمش وحي أن إنت هاي سعد يونس يا علي برة يا عمر يا غير يونسو سكبا عمش إلا قرام قلنا ولا بقول جيني قبو أقولي قال بقول جيني لقبو ولا ديدي حمانة جاي قصينا ما كسرنا بطل دارنا إسا
دكان كيد دكان عمر كلوكا تغو هل كاس ايكوب دلانسا يا مركاو هنلاه ان مانتا اينكو رجنو بين يا بروباغاندا ماها هابر شارو وحي ساكو وبابينسو يدشي بل الى ايبن كودان الليبر بروباو حلانو انتو هل كا وحدون ايكا يريدو دورشي لكيلي ما يو عينكن يا عينكن كوي بورتك سورغينا يقاها ايا وحكولي ودن كيبو حكوشي رادقا ودن وغورغي سيماشا لسكوايستان ودون ايينو اولولو وغورلو ايهود داكسو تشيدي ايا مجر كورب ايقا والله ايضا تاكا قادن تاكو ادوا تاكو مدل ايضا قادن مو ايان ايقا والله ايضا تاكا قادن ونيقا هاد ايدين مرق ايضا كايدين تالو انا وان دي شغن او دي شغن مربا غوري مربا تي كو دفو كا دقا ايدينكي بسيد جمد او دقالمي خبر اول وا كو اوغاسيادو دو ليهين ور قرنكي مي انت انت نمن راشن قاده اي ليهين عيدما ده مدين جه خبر جيلانو سينينا ما خبر اول با مركا وخه ودا حيت بوش مو يعني خبر اول عيدنا اي ليهدهي يو قهوب يا رغ مي كان ما لو حفريا لغا دا يا خبر اول نعنا دنا دبا يا هبر أول با هبر شعلة وهم دبعته هو هبر شعلة هبر شعلة قبل هبر كم أنا يقول إيه أنا يرى ولا يرى هذا أرغوير وحيدي هو جنبي كويستم كورن والله هو جنبي كويستم يجا هو جنبي كويستم وعي كورن دخله يسوي هو أدون شعلة وسيره تسوق هذا ترام سمعنا وقع وضع يجا وضع يجا في المدى وضع هلوم ماجي أرغوير مركو تيا شيبا ودا فيدمدا ورنتي بل يا ودا واي هي يا ودا يا ودا كاري ايغا دول بانتي لا ودارنايا ايغا دول بانتي عاي بقول بونا دا وخه كاد لي وديكي مقلي كلا غورغوريا دول بانتي هي نين نبات كاد لي كرانا كوما جرو يا او تسلق ليسي وي سلق ليسان خور سلق سيكاويال سوغك tarta satayal pro nn bebe yakale malinti horena waxa laga qabsaday 15 bebe moy ma tan laba yahay waxay kugu darantay maxaan idin leeyahay ki laga helay marka lagu horo ayaan taraka xun dubantana waxan leey hub kale ba haridine ka kale baag abu dhufta ki ay iyaga ka qabsateen dabada u qabta ilaa waxa ay baxaysay waxan baxay sawey horaan idin ku sheegay feer kale oo isaaqo oo dhibaatooyin la saaray ma jiro anaga idin leey eeg soo aanu kama soo jeedo imay dal oo meeyi oo 2 times meeyi oo 3 times meeyi habar jeela cid aan ahayn oo fidmada wada ma jirto waxa yana habar awl dambi la lamaag waayo qoriyo soo sawiray inay yarisito yaa wada fidmada mana